اچھا، میکوں ہی آوݨا پوسی اللہ دے بندے۔ ہݨ جھل موٹر سائیکل۔ میکوں ہی آوݨا پوسی اللہ دے بندے۔ ہݨ جھل موٹر سائیکل۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید ہے میرے سارے ٹھیک ہوسن۔ تے آئے کھڑے سے دریائے سندھ اتے، تے اساں ایں ٹائم موٹر سائیکل اپݨا سوار کیتے ٻیڑی دے اتے، تے ہݨ لنگھی ویندے اساں دریا دے بالکل پار۔ اے پتݨ سارے، یعنی کہ کشتیاں، سواریاں سارے اتھے ہی موجود ہن۔ پر ایسا ایسا سامان سارے لݙیندے تے مطلب اوندے بعد سدھا لنگھی ویسوں پار۔ تہاکوں دریا دے درمیان والا یعنی کہ سارا تہاکوں ویو ݙکھویسوں۔ چلو تہاکوں مزہ آسی ݙیکھ۔ سنگتی پتار میݙا او سامݨے کھڑے جیڑھا میݙے کٹھے ہے۔ اساں ݙو ڄݨے سے جیڑھے مطلب ٻاہر نکل رہے۔ کݙے ویندا پئیں؟ میں بھوتار ݙے ٻیٹ ویندا پیا۔ کیا کرݨ، خیر ہے؟ رل ݙیکھݨ ویندا پئیں؟ اچھا۔ ڈرائیور کشتی ساکوں اتھائیں کر لہا ݙتے سی، موٹر سائیکل اساں لا گھدن سے۔ ساݙے او جیڑھے نال ہن سنگتی، او ڄلدے پن سامݨے۔ تاں اے ہݨ اپݨے یعنی کہ اڳلے سفر تے ویندے پن، تاں اساں اتھے لہہ پئے سے۔ تاں اساں ہݨ اپݨے سفر تے ویندے پئے سے، تے کشتی والے اپݨے سفر تے نکلے ویندن۔ تے اساں ونڄݨے سے ایں سامݨے بالکل۔